La différence, c'est la stabilité. Comme nous disons, surtout avec le Mahdi, j'ai un grand plus. Je pense que quand même notre entraîneur sans le Mahdi, je connais les états tout de suite. Je pense que le مدرب هذا اللي جاب une grande stabilité ou يقدر يجبد من اللي جوار اللي الامكانيات تاعهم. ومام لي جوار سما حنا كانوا عندنا المام جوار بصح ما كانش لي ريزيتا قبل باسكو لا ستابيليتي ما كانش لي جوار كانوا يلعبوا شغل بلا فرامه ونعرف الماضي يقدر يخرج في لي جوار هذو اللي كاليتي تاعهم.